السلام علیکم، کی حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ الحمدللہ میں ٹھیک ہاں جناب۔ اڄ دا ولاگ سٹارٹ کرتے ہیں۔ اڄ ولاگ دے وچ جناب بہت خوبصورت تہانوں ایک چیز وکھاݨی ہے جناب۔ انشاءاللہ آپ دیکھ کر بہت ہی خوش ہوں گے اور دعائیں دیں گے انشاءاللہ۔ اڄ جناب اساں چلدے ہیں اسی ٹاپک دی طرف سے۔ جناب تسی میرے چینل نوں سبسکرائب کرنا ہے جناب، بڑی مہربانی ہوسی جناب۔ اڄ دی جناب تقریباً میں کل دی ویڈیو تہانوں ݙتی ہے، ماشاءاللہ بہت اسمان دے اُتے بدل وی چھائے ہوئے ہن، انہیر وی آئے، بہت ہی انہیر آیا ہے، بہت طوفان ہی آیا ہے، طوفانی بارش آئی ہے اسمان دے اُتے بہت۔ ہݨ وی جناب بدل میرے پچھے ٻہوں چھائے ہوئے، تقریباً اللہ خیر کرے راتیں بارش آسی انشاءاللہ۔ پچھوں تہانوں دو کھجیاں نظر آندی کھلوتیاں ہوسن ݙیکھݨ، انشاءاللہ انہاں دے بارے وچ کوئی ویندے ہیں، ڈسکس کریندے ہیں انشاءاللہ۔ تے ماشاءاللہ میں ہݨ ویندا پیاں جے وی تہانوں شے وکھاوݨی ہے، جیڑھی شے پیش کرݨی ہے انشاءاللہ۔ بہت اچھا ماحول ہے یار، اڳے تے ٹٻے ریت نال سڑدے پئے ہن جناب۔ اس طریقے نال میری ویڈیو تے کوئی جناب ویوز نہیں آ رہیا، مہربانی کرو جناب، جیلے ہک ویوز یا دو ویوز آندے نا ویڈیو تے، بندے نوں بہت پریشان ہوݨا پوندا ہے۔ انشاءاللہ اڄ تہانوں زبردست ماحول وکھیسوں، ماحول دے باوجود تہانوں ڈوکے نظر آندے کھلوتے ہوسن، او وکھیسوں۔ اس توں بعد جیڑھی تہاݙے نال شے دا وعدہ کیتا ہے، انشاءاللہ او پوری کریسوں۔ ݙیکھݨ جانے ہیں، اس توں بعد اس توں اڳاں پئی ہے نا انوکھی چیز ہے۔ انشاءاللہ خیر، اللہ خیر کریسی۔ پچھوں جناب درختیں دی میری وستی ہے جناب، پچھلی سائیڈ توں تہانوں جیڑھے درخت نظر آندے پئے ہوسن، میں ای درخت ہی ٻہوں ککر چھائے ہوئے یار۔ بھائی جان، جیڑھا یوٹیوبر دے زیادہ ویوز آندن، انہاں تسی چاہندے ہو، جیندے تھوڑے ویوز ہوندن یا تھوڑے سبسکرائبر ہوندن، انہاں دی تسی ویڈیو نہیں ویہدے۔ انشاءاللہ جیڑھا اڄ دے ولاگ دے وچ تہانوں ڈسکس کرنا ہے، مہربانی کرو تے ساݙی ویڈیو نوں جناب لائک اور فالو کیتا کرو۔ تے انشاءاللہ میں ہݨ ݙیکھݨ چلدا اپݨی ویڈیو دی طرف سے۔ ایݙوں کالا آسی تصویر۔ انشاءاللہ اللہ خیر کیتے جناب، پہنچ ڳئے ہیں۔ یہ کتب، اے بھائی وٹے مار مار کے نا ٻال انہاں دی کڈھ سٹی جڑ۔ ݙیکھاں ݙوجھی کھجی دی ویندے ہیں پاسوں، انہاں دے کوئی ڈوکے شوکے بڑے وی آئی پی نے سامان۔ بہت خوبصورت نظارے، اللہ خیر کرے ویکھݨ والیں دی، اللہ زندگی کرے جناب۔ انشاءاللہ پہنچ ڳئے ہیں اس طریقے نال۔ ادھروں جناب نہیں میرے کول نکلیا۔ میں آکھیا جناب انہاں دوستاں نے ایک چیز ہک وکھا لواں جناب، ادھے کچے کھڑوتے ہن، کجھ پک ڳئے ہن، سمجھ آئی؟ ہک ݙوہڑا جناب یاد آ ڳئے، میں آکھیا ݙوہڑا سݨا ݙیواں۔ پہاڑی سے چلتے چلتے رومال گر گیا، پیچھے مڑ کے دیکھا تو پیار مل گیا۔ کوئی سائیکل دیاں گدیاں نی، سٹا مار کے پچھدا ہیں، او ٻیلی کتھے کتھے لڳیاں نی۔ دو پتر شتوتاں دے، اندر بیمار پئے ہاں، ٻاہروں کھڑک بندوقاں دے۔ دُدھ کڑھدا اُبل ڳیا، کسے نہ ماہی، دُدھ کڑھدا اُبل ڳیا، کسے نہ ہائے کیتی، ماہی وسدا اُجڑ ڳیا۔ اچھا جناب، تہانوں ݙوہڑے سݨا ݙتن تے انشاءاللہ تہانوں بڑے پسند آئے ہوون۔ تے ماشاءاللہ جزاک اللہ خیر، ہمارے چینل نوں سبسکرائب کرنے، انشاءاللہ وسدے رہو اور ہسدے رہو۔ انشاءاللہ میں ماشاءاللہ دو ݙوہڑے انشاءاللہ ہور تیار کریندا پیاں تہاݙے بھائیاں دی خدمت واسطے۔ جزاک اللہ خیر، ماشاءاللہ۔